میں نہایت مشکور ہوں میرے محسن میرے بھائی شعیب قادری صاحب کہ جن کے توسل سے میری حاضری ہے یہاں تو انشاءاللہ میں اپنے ٹائم کے اندر رہتے ہوئے اپنی حاضری پیش کروں گا آپ سب احباب بھی میرے ساتھ شامل ہو جائیے محبت سے درود پاک پڑھ لیں صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ مزہ دید دا چکھنا کہہ دے سبحان اللہ مزہ دید دا چکھنا مزہ دید دا چکھنا مزہ دید دا چکھنا او قبر چے سو رب دی او مکھیا قد تکنائی او جد قبر چے سو رب دی مکھیا قد تکنائی پڑی صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ بہت خوبصورت کلام آپ کی نظر کر رہا ہوں زمانے تکوئی سبحان اللہ زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا رب نے محمد بنایا نہ ہوندا جی رب نے محمد بنایا نہ ہوندا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بڑے ہی پیارے محسن جناب قدیر بٹ صاحب تشریف لا چکے ہیں کچھ دیر بعد آپ ان کو بھی سماعت فرمائیں گے تو مل کے بلند آواز سے میرے ساتھ حاضری لگوا لیں زمانے تھے کوئی بھی آیا نہ ہوتا کوئی شہر دنیا تے ہوتا شہر دنیا تے ہوندا نہ یارو جی رب نے مدینہ بنایا نہ ہوندا جی رب نے مدینہ بنایا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا کہہ دے
سبحان اللہ ٹائم مختصر ہے منگو دعا مشالا منگو دعا مشالا انجدا نصیب ہووے جد آوے موت سانو جد آوے موت سانو او سہنا قریب ہووے منگو دعا مشالا انجدا پوچھ دے میرے کولو او سہنے دیا تاوا ہو کی پوچھ دے میرے کولو او سہنے دیا تاوا جنو خیر پاوے سونا جنو خیر اونا کدی غریب ہووے منگو دعا مشالا انجدا نصیب ہووے حضور عرفِ کھڑی رحمت اللہ تعالیٰ لے اس کے بعد حاضری مکمل حضور عرفِ کھڑی فرماتے ہیں او سب نور او سید نور او سب نور او سید نور تے اس دا نور حضور اس نو تخت عرش دا ملیا تے موسیٰ نو کو تورو تے نا گلا تھی ہے کی نبدا گلا کسے دا کرنا اوے اپنا آپ سوال محمد آتے جو کرنا سو بھرنا